قرآن مقدس کے اللہ فرمائی والذین یؤذون الرسول ہر خلق اللہ فرمائی کہ زما رسول تا تکلیف ور کئی زما در رسول بے ادبی او گستاخی کئی اللہ رب کریم قرآن کے فرمائی لهم عذاب علیم دی خلق دا پارا عذاب چنم دے درناک عذاب دے عزت مندو نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک بے ادبی او گستاخی باندے تو ہر مسلمان لغم چلی پاکستان جمہوری ملک دے پاکستان مقصد لا الہ الا اللہ دے لا الہ الا اللہ دے لا الہ الا اللہ نبو کمالی مستر سے پورے دے محمد رسول اللہ علیہ وسلم حکومت نہ دامو طالبہ کو چھ بالکل دے دے خلق پائی کاٹ اکڑ لے سی ہر ستا باندے صرف مزمت نہ صرف دخلے الفاظ نہ صرف دخلے الفاظ نہ بلکہ چاچ گستاخی کرے گا اگوی تا سزا وار کر لے سی اگر بر سر اقتدار باندے ادر ہو لے سی اور بالکل سر عام باندے سے وار کر لے سی اور کم یتی سرمانم چکم زان سست شہرت دے پارا دا ویڈیو اپلوڈ کرے گا اور دے ہوئی چزم 17 جون تر ازم اور دینی جامع مسجد کے میں مسلمان و نبی بیادہ بھی کو بخ سری تدے لگام ہوا چاہو لے سی بخ سری تدے سزا وار کر لے سی کہنے الحمدللہ زمانگا تاریخ پر بدر کے پروکتے منگا اہا خلق جب دین سنی ہے مسلمان اور 1000 کفار تشکست پر کرائے دا